بالديمية، 20 من أهل البلد و20 غربية. وليعزف لي أبو جابر عزف 100%، لعيون أحمد الغالي وليا نور عيناي. لك ابوي اخ يا ابو طارق، بعد قلبي عبد الله النواتي، شرفنا يا حبيبي. عمر ابو نهار يا حياك الله. والجفرة وهي الربيع والصيح يا عمامي، نذل ما باخذ نذيا لو كسر عظامي. والجفرة وهي الربيع والصيح يا عمامي، نذل ما باخذ نذيا لو كسر عظامي. ولو كان الجسر منصوب شرع الاسلامي، نرمي حالي بالبحر ولا السمك بالمايه، رامي يا عيناي. الله بوي حبيبي يا بطل، جات ابو طارق العنبي اللي حكي اهو. تحية خاص نص العم ابو ركان يا حياك الله. واحد ابوي. تحية خاص نص من العم ابو احمد وعريسنا الغالي احمد آل حمود عامنا الياس فراج، الله حيهم. ويلي وينكم وين اراضيكم، نسأل عنكم تاني جيكم. وينكم وين اراضيكم، نسأل عنكم تاني جيكم. وين احلامنا وين ايامنا، وين احلامنا وين ايامنا، ضاعت وضيعنا احنا وياكم، ضاعت وضيعنا احنا وياكم. وينكم وين السوالف، روح القلب ما توالف. وينكم وين السوالف، جرح القلب ما توالف. لا شهر وتقول نسيتو، لا سنة ويمكن مليتو، لا شهر وتقول نسيتو، لا سنة ويمكن مليتو. ضاعت وضيعنا احنا وياكم، ضاعت. يلا اول فوق اهو. ولد يا ولد، عفو الله. وهناك على معسكرات الخشب يا خيي، شيل ابو شيل. اخ يا ابو طارق، الفرقة الأقوى على مستوى الشرق الأوسط، فرقة الأجاويد للتراث والفلكلور الشعبي بإدارة السيد رامي أبو طارق والسيد يوسف الفضل. وأنا كشعل النار يا أبو جابر. أهو. ابوي. أهو آخ يا حمادة يا صلاح. عبد الله النواتي وينه؟ تعال يا حبيبي. ولد يا ولد، هذا الحكي. وين الخبط هون؟ اخبط يلعن بي الحكي. انت يا سعيد. ايوه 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 ايوه. عيني عليك يا مايكل جاكسون يا عيني. ابو جابر. الإدارة يتكلم. ولد اويلي عليك يابا. يقول لك يخرب بيت اللي ما يعرف يدخل. اللي حضر حضر واللي ما حضر يحضر على الفيديو والصور. يلا وحد ابوي. تحية من الياس فراج لآل حمود عامة ومعزبين آل حمود، يا حياكم الله. يا ليالي يا ليالي قالوا ان الحب حالي السبب في ضيق حالي. يا ليالي يا ليالي يا ليالي خبريهم انه قلبي ما نسيهم، خبر الظالم بحالي. يا ليالي يا ليالي. كل اللي حصل لي يا بشر روحي علينا، الأسى والهم حولي البكا في كل ليلة. خانني يا ناس خلي بعد عشرتنا الطويلة، شقدني وبالحب قتلي والخداع أسهل. يلا بوي هذا الحكي. اشعل النار ابو طارق. يا ولدي ابد ابد ابد. قول ابو الرزق. ابو طارق اسمع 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 اسمع. اي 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 اي. اكتب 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 اكتب. سكت العيون ابو طارق. واحدة واحدة واحد واحد. اردن اردن. قطع قطع. هي لعب ابو جنود. لعب دب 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 دق دق يا ولد. العب العب. اردن. قطع قطع لحمود فراج الياس الغالي مالك الخطيب. واقطع العب. ثلاث روح. انا حكيت ابوي. المشاركة يا حبايب. سيد بلال تفضل. شباب الحمود المشاركة يا حبايب، ضيوف ومعازيم يا حياكم الله. عيني عليك يا ابراهيم يا طيطي يا عيني، الف الصلاة والسلام عليك يا حبيب الله محمد. الغالي حمزي ابو سلم من دولة الامارات، على العين والراس، من دولة قطر يا بعد قلبي. اخ يا عفو الله، شيل ابو شيل. ابو طارق اخ يا ابو طارق. يا ابن الطيطي يلعب بي اللي حكيك. تحية خص نص من ابراهيم الحمود ابو شهم عمر النهار يا حياك الله. يلا واحد ابوي. وآل النواتي يا حياكم. على هاي الحالة تعشق لولانا، على هاي الحالة تعشق لولانا، بيا مكفيني لو عاكستيني، بيا مكفيني لو عاكستيني، فوق هموم الدنيا ويايا هم انت كماله، فوق هموم الدنيا ويايا هم انت كماله. لا تغريني ولا تتوسل خليني وروح، هاي طباعك ما تتبدل سرك مفضوح. لا تغريني ولا تتوسل خليني وروح، هاي طباعك ما تتبدل سرك مفضوح. بيا مكفيني لو عاكستيني، بيا مكفيني مكفيني لو عاكستيني، فوق هموم الدنيا وياي هم انتك ماله، فوق هموم الدنيا وياي. يلا بوي طلعني برا. آه يا عبد الله، عيني عليك يا ريس. عالساحة يا حبايب، اخلونا الساحة إذا تكرمتوا. الساحة يا حبايب. عليك يا مايكل يا عيني. ولد اخ ابو جابر. عيني على الاجاويد يا عيني. مراكز الاسطورة والفرقة الاولى، يعني الاجاويد واقطع قطع يا بعد قلبي. ولد يا ولد. يلا ابوي هات الوحدة يا برهوم، واحد مع الاول. هات الوحدة يا ابوي. وين المشاركة لعيون عريسنا الغالي احمد؟ وين حبايبك يا احمد؟ كسرت الفنجان بالطاقة مع البرايق مع البابور، يا ما حلا حلت الناقة وغري من حلت الحنتور. كسرت الفنجان بالطاقة مع البرايق مع البابور، يا ما حلا حلت الناقة وغري من حلت الحنتور. حطي على النار يا جاده، حطي على النار عيداني، هات المهابش والعده ونسوي لطف فنجاني. الله ابوي. اهو ابو طارق. يا عفو الله. يا نافع يلعب بي الحكوم على تصويرات حب الحسنات. ولد يا ولد ابوي. عفو الله. الساحة يا حبايب. آخ يا ويلي. عليك ابو طارق يا عيني. شكله فيه هبوط اضطراري. ولد. ألف الصلاة والسلام عليك يا حبيب الله محمد. فوق هذا الحكي.